دا ہک نوجوان شاعر، غزل گو شاعر، سئیں ارمان جمیل، تالیاں نال استقبال۔ ارمان جمیل۔ ݙیکھاں ابا ݙیکھ اساکوں کیویں لڳدیاں ہیسے۔ ݙیکھاں ابا ݙیکھ اساکوں کیویں لڳدیاں ہیسے۔ میݙیاں دھیریں تاں ہݨ میکوں بالکل پریاں لڳدین۔ تے شعر جو سنڄ پئی جھوک ہے میلہ لاووں، میل ہکارے ونڄن۔ سنڄ پئی جھوک ہے میلہ لاووں، میل ہکارے ونڄن۔ پار اروار اچ کانڈھا پھیروں، درد وسارے۔ سنڄ پئی جھوک ہے میلہ لاووں، میل ہکارے ونڄن۔ پار اروار اچ کانڈھا پھیروں، درد وسارے ونڄن۔ تے ݙیکھاں کالی ٹوپی والے رستے اتے کھڑن۔ ݙیکھاں کالی ٹوپی والے رستے اتے کھڑن۔ رستہ بدلوں اے نہ ہووے ٻچڑے مارے ونڄن۔ کیا بات ہے، ݙیکھ او کالی ٹوپی والے رستے اتے کھڑن۔ رستہ بدلوں اے نہ ہووے ٻچڑے مارے ونڄن۔ تے جیندیں جی ونڈ کر ݙے بابا وگھا ایکڑ ٻناں۔ جیندیں جی ونڈ کر ݙے بابا وگھا ایکڑ ٻناں۔ تیݙے مردیں بعد بھرا نہ مٹی گارے ونڄن۔ جیندیں جی ونڈ کر ݙے بابا وگھا ایکڑ ٻناں۔ تیݙے مردیں بعد بھرا نہ مٹی گارے ونڄن۔ تے میں شعر ݙو سئیں جو جیڑھا بندہ اپݨے پیو دی پڳ سنبھالی کھڑے۔ جیڑھا بندہ اپݨے پیو دی پڳ سنبھالی کھڑے، سچ ݙساں تاں او ابے دی جھوک کٻالی کھڑے۔ تے اساں وی مخلوق خدا تے جبر تروڑے ہاسے۔ اساں وی مخلوق خدا تے جبر تروڑے ہاسے۔ تاہوں اسمان اڄ ݙیندا لال بھنوالی کھڑے۔ اساں وی مخلوق خدا تے جبر تروڑے ہاسے۔ تاہوں تاں اسمان اڄ ݙیندا لال بھنوالی کھڑے۔ تے کیویں دھی دا بار لہیسے، کیویں ٻال پلیسے۔ کیویں دھی دا بار لہیسے، کیویں ٻال پلیسے۔ جیندا ٻچڑا عید دے ݙینہہ وی جیبوں خالی کھڑے۔ ہائے، ہائے، کیا کہنے، کیا کہنے یار، کیا کہنے، واہ، واہ۔ کیویں دھی دا بار لہیسے، کیویں ٻال پلیسے۔ جیندا ٻچڑا عید دے ݙینہہ وی جیبوں خالی کھڑے۔ تے اپݨے ہتھیں نال تاں اپݨے آپ کوں چھورا کیتس۔ اپݨے ہتھیں نال تاں اپݨے آپ کوں چھورا کیتس۔ سنڄ کیتس وسدا ویڑھا کپی ٹالھی کھڑے۔ سنڄ کیتس وسدا ویڑھا کپی ٹالھی کھڑے۔ جیڑھا بندہ اپݨے پیو دی پڳ سنبھالی کھڑے۔ واہ۔